أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم جس پردین جی یو پی ایس اجرو پی میون سبجیکٹ کشمیری شیمی جمل سند بابت تو سون اس لیسن ازیک تمیک عنوان انٹرنیٹ گوڑ اس لفظ لکھمت بیت تہند مان کیبل گئی در تار ایڈریس گو کن سن پتہ کن جائے ہند پتہ ٹائپ گو ٹائپ رائٹنگ رائٹر ست لکھن سکرین گو پردہ ٹی وی سکرین کمپیوٹر سکرین باغے گو حصہ کانفرنس گے سہ مجلس یتھ مز نفر کن مسلس پہ مشور تو کت بات کریں انٹرنیٹ کیف سہ دکان یت انٹرنیٹ سہولت دستیاب آ کمپیوٹر آسو تہ ضرور وچمت وچمت نی آسو توتہ آسو ات متعلق کی نت کی بوزمت کمپیوٹر اخ مشین دپان یہ اخ مشین اخ ام سام کر دپان امہ سی واقع کم کر امی استعمال دہ کھت دہ ہران ون کمپیوٹر دکانن پہ دفترن مز تہ گرن مز تہ نظر گھن دپان ون کمپیوٹر کمپیوٹر دکانن پہ تہ دفترن مز تہ گر تہ کمپیوٹر ستھ سرسے دنیا ستھ جورت دپان کمپیوٹر ستی سرسے دنیا ست جورت یعنی کہ جوڑ دت دنیا لک پان ون جورت تھونے کس طریقس تو نظامس انٹرنیٹ ون وی ون انٹرنیٹ گو کیا انٹرنیٹ گو دنیا لک پان ون جورت تھونے کس طریقس تو نظامس انٹرنیٹ ون یہ گو زانکاری ہند سہ زال اس اندری اندری لکن اخ اکس سورت تھوان باقی وسلم.